ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئامېرىكا دۇنياۋى مېدىيا ئاگېنتلىقى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنى مۇكاپاتلىدى. قىرغىزىستاننىڭ ئىستانبۇلدىكى باش ئەلچىسى ئەركىن سەمەتنىڭ ئۆلتۈرۈلۈشى بىلەن ۋەزىپىسىدىن ئەپ تاشلانغان. خىتاي تەتقىقات ئىنستىتۇتى ئىستانبۇلدا قۇرۇلدى. ساغلاملىق ھەققىدە ساۋات. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. 13-نويابىر كۈنى ئامېرىكا دۇنياۋى مېدىيا ئاگېنتلىقى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ 2 يىلدىن بېرى خىتاي ھۆكۈمىتىنىڭ 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر، قازاق ۋە قىرغىز قاتارلىق يەرلىك تۈركىي ۋە مۇسۇلمان خەلقلەرنى تۇتقۇن قىلىپ، جازا لاگېرلىرىغا سولاش مەسىلىسىنى تولۇق دەلىل-ئىسپاتلار بىلەن دۇنياغا يورۇتقانلىقى ئۈچۈن 2019-يىللىق داۋىد بۇركى ژۇرنالىزم مۇكاپاتى بىلەن ئالاھىدە مۇكاپاتلىدى. ھەمدە مۇكاپات بېرىش مۇراسىمىدا ئۇيغۇر بۆلۈمى خادىملىرىنىڭ ھەممىسى كوللېكتىپ ھالدا سەھنىگە چىقىپ، مۇكاپاتنى تاپشۇرۇۋالدى. ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ مۇدىرى ئالىم سېيىتوف بۇ مۇكاپاتنى تاپشۇرۇپ ئالغاندىن كېيىن سۆز قىلىپ، ئۆزىنىڭ ئامېرىكا دۇنياۋى مېدىيا ئاگېنتلىقىغا بولغان مىننەتدارلىقىنى بىلدۈرۈشتىن سىرت، يەنە مەزكۇر بۆلۈمدىكى مۇخبىرلار ۋە خىزمەتچىلەرنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ بېسىمى، تەھدىتى ۋە ئۇرۇق-تۇغقانلىرىنى جازا لاگېرلىرىغا سولىشىغا قارىماي كۆرسەتكەن زور تىرىشچانلىقلىرىنى ئالاھىدە تىلغا ئېلىپ، ئۇيغۇر بۆلۈمىدىكى مۇخبىرلارنىڭ زور تىرىشچانلىقىدىن خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى جازا لاگېرلىرىغا سولاش مەسىلىسى بۈگۈنكى كۈندە بىر خەلقئارالىق مەسىلىگە ئايلىنىپ، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خىتاينى داۋاملىق ئەيىبلىشىگە ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا داۋاملىق بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقىشىغا سەۋەبچى بولغانلىقىنى تەكىتلەپ ئۆتتى. بۇ مۇكاپات ھەر يىلى ئامېرىكا دۇنياۋى مېدىيا ئاگېنتلىقىغا قاراشلىق بەش چوڭ رادىيو ئىستانسىسىدىكى زور نەتىجە قازانغان ياكى ئالاھىدە تۆھپە ياراتقان شەخس ياكى بۆلۈملەرگە تەقدىم قىلىنىدۇ. ئامېرىكا دۇنياۋى مېدىيا ئاگېنتلىقى ئامېرىكا ھۆكۈمىتى تەرىپىدىن قۇرۇلغان بىر ئىدارە بولۇپ، مەزكۇر ئىدارە ئامېرىكا ئاۋازى، ئەركىن ياۋروپا رادىيوسى، كۇبا ئاڭلىتىش ئىشخانىسى، ئال ھۇررا رادىيوسى، ئەركىن ئاسىيا رادىيوسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئامېرىكا دۇنياۋى مېدىيا ئاگېنتلىقىنىڭ قۇرغۇچىسى داۋىد بوركىنىڭ نامىدىكى بۇ مۇكاپات 2001-يىلدىن باشلاپ ھەر يىلى تارقىتىلىۋاتقان بولۇپ، ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ تۇنجى قېتىم بىر بۆلۈم سۈپىتىدە مەزكۇر داڭلىق مۇكاپاتقا ئېرىشىشى بولۇپ ھېسابلىنىدۇ. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، قىرغىزىستاننىڭ ئىستانبۇلدا تۇرۇشلۇق باش كونسۇلى ئەركىن سوبۇكوف 10-نويابىر كۈنى ئىستانبۇلدا ئەركىن سەمەت ئىسىملىك ئۇيغۇر تىجارەتچىنىڭ ئېتىپ ئۆلتۈرۈلۈش ۋەقەسىگە چېتىلىپ، ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلانغان. ئەركىن سەمەت 10-نويابىر كۈنى كەچ سائەت 8 ئەتراپىدا ئىستانبۇلنىڭ فاتىھ رايونىدىكى بىر مېھمانخانىنىڭ چايخانىسىدا چاي ئىچىپ ئولتۇرغاندا، قوراللىق كىشىلەر تەرىپىدىن ئېتىپ ئۆلتۈرۈلگەن. گۇماندارلارنىڭ قاتىللىق قىلمىش مۇددىئاسى ھازىرغا قەدەر سىر بولسىمۇ، لېكىن ئەركىن سەمەتنىڭ قىرغىزىستان بىلەن بولغان سودا مۇناسىۋىتى، شۇنداقلا ئۇ ئۆلتۈرۈلگەن جىنايەت مەيدانىنىڭ ئەتراپىدىن قىرغىزىستان كونسۇلخانىسىغا ئائىت توختىتىپ قويۇلغان بىر ئاپتوموبىلنىڭ تېپىلىشى كۆزەتكۈچىلەرنىڭ دىققىتىنى قوزغىغان ئىدى. مەلۇم بولۇشىچە، ئەركىن سەمەت ئىلگىرى قىرغىزىستاننىڭ باتكەنت رايونىدا ئابدۇرىز ناملىق شىركەت قۇرۇپ، سودا بىلەن شۇغۇللانغان. بەزى خەۋەرلەردە باتكەنتتىكى قىرغىز-خىتاي سودا بازىرىنىڭ ئۇنىڭغا تەئەللۇق ئىكەنلىكى، ئۇنىڭ ئالتۇن سودىسى قىلىدىغانلىقى، ئۇنىڭ يېقىنقى بىر قانچە ئايدا قىرغىزىستاندىن چەت ئەل بانكىسىغا نۇرغۇن دوللار يۆتكىگەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن. ئازادلىق رادىيوسىنىڭ ئاشكارىلىشىچە، قاتىللىق مەيدانىنىڭ ئەتراپىدىن تېپىلغان ئاپتوموبىل قىرغىزىستاننىڭ ئىستانبۇلدا تۇرۇشلۇق باش كونسۇلى ئەركىن سوبۇكوفنىڭ ئاپتوموبىلى ئىكەن. تۈركىيەدىكى ھۆررىيەت قاتارلىق گېزىتلەر ئىلگىرى بۇ ئاپتوموبىلنىڭ قاتىللىق ۋەقەسى بىلەن ئالاقىسى يوقلۇقىنى ئىلگىرى سۈرگەن بولسىمۇ، لېكىن سوبۇكوفنىڭ بۇ ۋەقە سەۋەبلىك ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىنىشى كۆزەتكۈچىلەردە تۈركىيە تاراتقۇلىرىنىڭ يۇقىرىقى خەۋىرىگە قارىتا گۇمان قوزغىماقتا. ئازادلىق رادىيوسىنىڭ خەۋىرىدە قەيت قىلىنىشىچە، قىرغىزىستان پىرېزىدېنتى سورونباي جېينبېكوف 12-نويابىر كۈنى بۇيرۇق چۈشۈرۈپ، ئەركىن سوبۇكوفنى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىغان. قىرغىزىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكى شۇ كۈنى ئېلان قىلغان باياناتىدا، ئاپتوموبىل سوبۇكوفقا ئائىت بولسىمۇ، لېكىن ئاپتوموبىلنىڭ تاختا نومۇرى قىرغىزىستان كونسۇلخانىسىنىڭ نامىدا قانۇنسىز تىزىمغا ئېلىنغانلىقىنى بىلدۈرگەن. نۆۋەتتە قىرغىزىستان تاراتقۇلىرىنىڭ مەزكۇر ۋەقە ھەققىدىكى خەۋەرلىرىدە ئاساسلىق تېما ئەركىن سەمەتنىڭ نېمە ئۈچۈن ئۆلتۈرۈلگەنلىكىگە ئەمەس، بەلكى ئۇنىڭ چەت ئەلگە قانۇنسىز پۇل يۆتكەش، پۇل يۇيۇش بىلەن ئەيىبلەنگەنلىكىگە قارىتىلماقتا. بۇ ھەقتىكى خەۋەرلەردە ئۇنىڭ يېقىنقى ۋاقىتلاردا قىرغىزىستاندىن 11 چەت ئەل بانكا ھېساب نومۇرىغا 646 مىليون دوللار يۆتكىگەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن. مەلۇم بولۇشىچە، نۆۋەتتە تۈركىيە ئامانلىق ئورگانلىرى قاتىللىق ۋەقەسىگە چېتىشلىق ئۈچ كىشىنى تۇتقان. تۇتقۇنلارنىڭ ئىككىسى قىرغىزىستانلىق، بىرى سۈرىيەلىك ئىكەن. ئۇيغۇر ئاكادېمىيىسى تور بېتىدىكى خەۋىرىدە، 10 يىلدىن بېرى تۈركىيەدە ۋە باشقا ھەر قايسى دۆلەتلەردە ئاكتىپ خىزمەت قىلىۋاتقان ئۇيغۇر ئاكادېمىيىسى تەركىبىدە خىتاي تەتقىقات ئىنستىتۇتى 2019-يىلى 12-نويابىر كۈنى ئىستانبۇلدا قۇرۇلدى. شەرقىي تۈركىستان مۇستەقىللىق كۈرىشىنىڭ پات ئارىدا غەلىبىگە ئېرىشىش ئۈچۈن تاجاۋۇزچى دۈشمەن خىتاينى تونۇش ۋە ئۇنىڭ ھىيلە-مىكىرلىرىگە تاقابىل تۇرۇش تولىمۇ زۆرۈر بولماقتا. ئۇيغۇر ئاكادېمىيىسى دائىمىي ھەيئەتلىرى 2019-يىلى 9-نويابىر كۈنى ئىستانبۇلدىكى ئاكادېمىيە ئىشخانىسىغا يىغىلىپ، ئاكادېمىيە نىزامنامىسىنىڭ 33-ماددىسىغا ئاساسەن خىتاي تەتقىقات ئىنستىتۇتى قۇرۇشنى قارار قىلىپ، ئاكادېمىيە ھەيئەتلىرىنىڭ قوشۇلۇشى ۋە ئاكادېمىيە رەئىسى پروفېسسور دوكتور ئالىمجان ئىنايەتنىڭ تەستىقى بىلەن دوكتور پەرھات تەڭرىتاغلى ئەپەندى خىتاي تەتقىقات ئىنستىتۇتىغا مۇدىر بولۇپ تەيىنلەندى ۋە باشقا ئالتە نەپەر ئۇيغۇر تەتقىقاتچى دوكتور تەڭرىتاغ ئەپەندى بىلەن بىرگە خىزمەت قىلىشقا بېكىتىلدى. شۇنداقلا ئىنستىتۇتنىڭ تەپسىلاتى پات ئارىدا شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار بىلەن ئورتاقلىشىلىدۇ. تىز بوغۇمى ئادەم بەدىنىدىكى ئەڭ ئاسان كېسەل ئالامەتلىرى كۆرۈلىدىغان ئورگان بولۇپ، ئىنسانلار ھاياتىدا ۋەزىپىسى ناھايىتى ئېغىر. شۇڭا ئادەم بەدىنىدىكى بارلىق بوغۇملار ئىچىدە تىز بوغۇمىنىڭ زورۇقۇش ۋە ھەرىكەتتىن زەخىملىنىشى ئالدىنقى ئورۇندا تۇرىدۇ. تىز بوغۇمى ئاغرىش ھەرقايسى ياش باسقۇچىدىكى كىشىلەر ئارىسىدا بىر قەدەر كۆپ ئۇچرايدۇ. ئوخشاشلا تىز بوغۇم ئاغرىقىنىڭ ئوخشاش بولمىغان ياشتىكىلەردە ئىپادىلىنىشىمۇ ئوخشاش بولمايدۇ. 15 ياشتىن ئىلگىرى تىز بوغۇمى يېتىلىش باسقۇچىدا بولۇپ، بالاغەتكە يېتىش مەزگىلىدىكى ئاغرىش تىز بوغۇمى ئەتراپىدا كۆپ يۈز بېرىدۇ. 15 ياشتىن 30 ياشقىچە بولغان مەزگىلدە تىز بوغۇمى مۇكەممەل ھالەتتە تۇرىدۇ. ھەرىكەت قىلغاندا ھارغاننى بىلگىلى بولمايدۇ. لېكىن 30 ياشتىن 40 ياشقىچە بولغان ۋاقىتتا لېپەك كۆمۈرچىكى دەسلەپكى مەزگىلدە يېنىك دەرىجىدە ئۇپراپ، بىر قېتىم ئاجىزلىشىش مەزگىلى پەيدا بولۇپ، قىسقا مەزگىللىك تىز بوغۇمى تېلىپ ئاغرىش ئەھۋالى كۆرۈلىدۇ. 40 ياشتىن 50 ياشقىچە بولغان ئارىلىقتا ئۇزۇن يول ماڭغاندىن كېيىن، تىز بوغۇمىنىڭ ئىچكى تەرىپىدە ئاسانلا تېلىپ ئاغرىش پەيدا بولۇپ، يېنىك ئۇۋۇلىغاندىن كېيىن ياخشىلىنىش كۆرۈلىدۇ. بۇ ھادىسىنىڭ يېتىپ كېلىشى كىشىلەرگە بوغۇملارنى ئاسراش باشلانغانلىقىنى ئەسكەرتىدۇ. 50 ياشتىن ئاشقاندا تىز بوغۇمى روشەن ئاغرىيدۇ. بۇنىڭ سەۋەبى لېپەك كۆمۈرچىكىنىڭ ئىشلىتىش ئۆمرى توشۇپ، كۆمۈرچەك پۈتۈن قەۋەت ئۇپراپ، بوغۇم ياللۇغى پەيدا بولغانلىقىدا. تىز بوغۇمىنىڭ ئۆمرىنى ئۇزارتىش ئۈچۈن قاتتىق يەردە كۈچلۈك ھەرىكەت قىلماسلىق لازىم. زوڭزىيىپ ئولتۇرۇش، سەكرەش، يۈگرەش، ئارغامچا سەكرەش قاتارلىق ھەرىكەتلەر تىز بوغۇملىرىنىڭ ئۇپرىشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. شۇڭا مۇۋاپىق قىلىش ياكى قىلماسلىق كېرەك. سۇ ئۈزۈش، ۋېلىسىپىت مىنىش، گىمناستىكا ھەرىكەتلىرىنى قىلىش بولسا تىز بوغۇملىرىغا پايدىلىق بولغان ھەرىكەت. كۆپرەك قىلىش تەۋسىيە قىلىنىدۇ. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.